بلوچستان ءِ مزن نامیں شہر گوادر ءَ یکبرے پدا حق دو تحریک بلوچستان ءِ نیمگ ءَ دھرنا بندات کنگ بوتگ۔ زانگ بیت کہ 11 ماہ ءَ پیسر حق دو تحریک بلوچستان ءِ نیمگ ءَ دھرنا دیگ بوتگ ءُ صوبائی سرکار ءَ مہلوک ءَ را دلجمی داتگ کہ آہانی لوٹ پورو کنگ بنت، بلے 11 ماہ سرجم بوگ ءَ پد انگہ آہانی لوٹ پورو کنگ نہ بوتگ اَنت۔ نوں دوبر حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءُ بزرگ سیاستدان حسین واڈیلہ ءِ سروکی ءَ یک روانکے ہم کشگ بوتگ۔ روانک پشاربر روڈ ءَ چہ بندات بوتگ ءُ داں آہانی دھرنا جاہ ءَ سر بوتگ اَنت۔ گیش مولانا ہدایت الرحمان ءَ تران کتگ ءُ گوشتگ کہ صوبائی سرکار ءَ مہلوک ءَ را داتگیں زبان پورو نہ کتگ، بس مارا دروگیں سدکی داتگ۔ گیش آئی ءَ تران کتگ کہ مئے پیسریگیں دھرنا ءَ مہلوک ءَ را مہکم کتگ ءُ آہانی دلانی تہا ترس ہتم کتگ کہ مارا جائزیں لوٹانی ہاترا لوٹ کنگ ءِ حق ہست ءُ ہمبری ما تما وہدی وتی دھرنا ءَ ہتم نہ کنیں دانکہ مئے سجہیں لوٹ پورو بہ بنت۔ وش نیوز، گوادر۔